أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض. مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة तिलावत को दिल लगा के सुने। पूरी अल्लामा अलबानी रहमहुल्लाह ने फरमाया कि इस सदी के अंदर अगर आप कुरान सुनना चाहते हैं कि कुरान देखते कि नाज़िल हो रहा है, तो हज़रत कारी सिद्दीक़ अल-बनशावी रहमतुल्लाह अलैह मिस्र के बहुत बड़े उस्ताद गुजरे हैं और उनकी खाना काबा की जो तलावत तवाफ के दौरान चलती है उनमें उनकी तलावत चलती है। हजरत उनके शागिर्द हैं और उनके अंदाज में तलावत पढ़ते हैं और अपने दिलों की तख्तियों को इंशाल्लाह आज गुनाहों को माफ करा के जाएंगे इंशाल्लाह। الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. بسم الله
أحسنت وأجملت. الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة. حلاوة القرآن. زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور على نور. يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. الله نور السماوات والأرض. مثل نوره كمشكاة فيها مصباح. المصباح في زجاجة. الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية. أحسنت وأجملت يا شيخنا، أحسنت وأجملت. يكاد زيتها يضيء يكاد زيتها يضيء ولو لم تمسسه نور على نور. الزجاجة كأنها كوكب
तकबीर, अजमत कुरान, माशाअल्लाह या हिलावत कुरान या शेखना, माशाअल्लाह माशाअल्लाह। नूर अला नूर यहदी अल्लाहु लिनूरिही मन यशा वयضرب अल्लाहु अल-अम्साल लिन्नास वल्लाहु बिकुल्लि शैइन अलीम। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية، لا شرقية ولا غربية، لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار، نور على نور. الله، أحسنت أحسنت أحسنت، نورت قلوبنا. نور على نور، نور على نور، نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال. नारे तकबीर, माशाअल्लाह, अज़मत कुरान। رجال رجال
رجال لا تلهيهم تجارة في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر शेरे पंजाब आ गए हैं जी। नारे तकबीर, अजमत कुरान, मौलाना यूसुफ पसूरी साहब। في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر माशाअल्लाह माशाअल्लाह। ये रूहानी कारी है, रूहानी रूहानी दिलों के जंग को उतारने वाला कारी। माशाअल्लाह। يسبح له فيها بالغدو والآصال رجال لا تلهيهم تجارة رجال لا تلهيهم تجارة رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء
يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بكيتنا شيخنا. والله يرزق من يشاء بغير حساب. ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله. والله يرزق من يشاء بغير حساب. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله نعرہ تکبیر عظمت قرآن حضرت شیخ قاری محمد درنکی صاحب. اللہ اکبر اللہ اکبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. نعرہ تکبیر عظمت قرآن
बहुत खूब, क्या रूहानी तिलावत है हजरत, माशाअल्लाह माशाअल्लाह। وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله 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 الله. وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. नारे तकबीर, अज़मत कुरान, क़ारिए कुरान, महफ़िले कुरान। इसी दौरान हमारे मोहतरम MP मोहतरम यूसुफ केसेलिया साहब तशरीफ लाए हैं। हम उनको खुश आमदीद कहते हैं। हर दिलों की धड़कन, हर दिल अजीज शख्सियत यूसुफ केसेलिया साहब जिंदाबाद। وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت. فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم. الله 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 الله. يا حلاوة القرآن، أنت ضيوفنا الكرام ما شاء الله. الله يكرمك في الجنة. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. زينت قلوبنا. إنه لقول رسول كريم.
مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رأيه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين صدق الله العظيم सारे भाई एक मर्तबा खड़े होकर कारी साहब का इस्तकबाल करें। नारे तकबीर, अहलन सहलन, अहलन सहलन। तशरीफ रखें।